سلام علیکم استادان، خوانندگان و پدران و مادران عزیز و گرامی قدر. قدم یکایک شما را به این درگاه علم و ادب، به این درگاهی که شخصیت‌های زیاد را بر کمال رسانیده است، به این درگاهی که امیدواری آنیم که فرزندان ما و شما را نیز به مقصدهای قلبیشان میرساند خیر و مقدم میگوییم. این لحظه ها بایستی خوشنودی است که با تشبث پیشگرفته اساسگزار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت، سالهای 2020 و 2040 سالهای رشد سیاحی و هنرهای مردمی، این چونین 20 ساله آموزش و رشد فنهای طبیعت شناسی اعلان کرده شد و برای بالید خاطری هر یکی ما و شما مأموریت مرکز آموزشی علمهای دقیق نیز بخشیده به 20 ساله آموزش و رشد فنهای طبیعت شناسی محفل آراسته نموده است. شاید با این محفل آراسته خود در دل جوانان که آینده ساز امروز و فردای ملتند ذره هم باشد محبت فنهای دقیق، ریاضی و طبیعت شناسی را جایگیر نماید. بهر همه شما استراحتی خوب و با فراغت خواهانیم. بار دیگر همه شما را به این درگاه خیر مقدم میگویم. محفل آماده کرده ما بهر شما. مرحمت. السلام ای ملت دلشادی من، السلام ای تاجیکی آزادی من، این وطن را کرده آباد ملتم. السلام ای ملتی آبادی من. السلام ای مردمی با ننگو آری این دیار. السلام ای نوری استقلال و فیضی بشمار. با صداقت در سخن بهر وطن برخواستیم. السلام ای هم نوای و هم فضای و هم دیار. سلام ای دوستانی بررسیده، سلام ای تاجی سر، ای نوری دیده. زی جان خوش آمدید ای اهل دوران، مبارک باد این صبحی پدیده. السلام ای ملت همت بلند، السلام ای دوستان ارجمند. با ندای رودکی امروز ما مهمان این دیار دلپسند. هیچ شادی نیست اندر این جهان برتر از دیدار روی دوستان. هیچ تلخی نیست در دل تلختر از فراق دوستان پرهنر. استادان و حاضرین گرامی قدر، ما خوانندگان مرکز آموزشی علمهای دقیق تصمیم گرفتیم که امروز بخشیده به 20 ساله آموزش و رشد فنهای طبیعت شناسی دقیق و ریاضی محفل آراسته نماییم و با این محفل علمی و ادبی خویش بهر پیشرفت و تشکل نسل نوروز ذره هم باشد سهمگزار باشیم. سالهای 2019 و 2021 با تشبث به واسطه اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی اعلان کرده شد. ما از تشبث پیشگرفته پیشوای ملت سبب شد که گلگشت و خیابانهای دوشنبه شهرمان روز تا روز زیبا و نظربا گشته ایستاده است. ما را می باید که به قدر آزادی و آبادی و تنصیحتی و آسوده حالی خلق و وطن خویش رسیده باز هم در رشد و نموی وطنمان سهم گذار باشیم. زیر مفهوم این سخنها نوبت را به خواننده گروه روسی مرکز آموزشی علمهای دقیق حاتم زیبونیسا می‌دهیم تا اینکه یک سوده در وصف زیبایی پایتخت عزیزمان شهر دوشنبه سراییده تب هر یک ما و شما را بالیده گرداند. بیایید ای عزیزان جمع باشیم، برای همدیگر چون شمع باشیم. وطن آباد گردد چون براهش، وفادار و بنام و ننگ باشیم. ادب آرایشی افعال باشد، ادب آسایشی احوال باشد. ادب مجموعه حسن و جمال است، بهار در کمال اعتدال است.
بیا ای دوست تا آگاه ز اخلاق و ادب باشیم چون نور روشنارای محیط در هر نفس باشیم با طفلان و بزرگان درس عبرت ها بیاموزیم که فردا زینت هر انجمن امداد رس باشیم. آره، ادب بزرگترین نشانه انسانی کامل، درخشنده ترین و ارزنده ترین پایه زندگانی است. آن تاج بزرگ است که همه را سزاوار و لایق نیست. ادب است که چون نور جهان را روشنی می بخشد و انسانیت را سزاوار گردیده جامعه را سالی می گرداند. در همه موردها شهرتیار است انسانی با ادب، زیرا ذکاوت بزرگ و خرد والایش راهنمای امروز و فردای زندگی با برارش است. زیرا ذکاوت بزرگ و خرد والا بتواند انسان را چون پیراهن زیبا و آراسته زیب دهد و همت و قدرت کس را افزون نماید. ادب پیراهنی نادان و داناست، شود خوشنود کسی آن را بیاراست. خلق تاجیک تمدنی خیلی بای و غنی دارد. مردم آن با رودکی و فردوسی، سینا و جامی، سعدی و حافظ، بدیل و خیام و اینی و ترسنزاده بر این شخصان زنده یاد خود می فخرند و نسبت این فرزندانی فرزانه ملت خیش ارج گذارند. برای پیروی نمودن به این عالمان بزرگی خلق و وطن عزیزمان، برای زیاد کردن کوشش و مهارت خوانندگان، برای ذوقمند گردانیدن ما و شمایان، مرکز آموزشی علمهای دقیق تصمیم گرفته است که دور جمع‌بستی المپیاد را در این لحظه ها راه اندازی نماید. پذیرا باشید. کدام از کلمه‌های آورده شده صفت می‌باشند؟ پریچهره. درست است. کدام علم حجیره را می‌آموزد؟ سیتولوژیا. درست است. کدام گروهی الیمنت ها نوعهای الوتروپی دارند؟ اکسیژن، کربن، سولفور. درست است. حالت اگریگاتی ماده ها را نامبر کنید. 3 حالت میشن: گاز، مایع، سخت. درست است. کدامی از کلمه های آورده شده صفت می باشند؟ سبکرو. درست است. هرامغز در کجا جای گرفته است؟ در خالگی کانال ستون مهره. تشکر زیاد. به شیشه اکسید خرم کدام رنگ را می دهد؟ سبز. در کدام حالت اگریگاتی ماده ها شکل و حجم معین دارند؟ سخت. آفرین. با جای 3 نقطه کلمه صفت مرکب را گذارید. مرد صاحب هنر هر کجا بود سرفراز است. ساحه علم زوولوژیا که حشرات را می آموزد انتومولوژیا. کدام ماده در استیصال شیشه عادی استفاده نمی شود؟
اکسید آلومینی. نمودهای گازها را نمبر کنید. گازها دو خیل می شوند: ایدئالی، ریالی. آفرین. کدام از کلمه های آورده شده اسم می باشند؟ گفتگو. آفرین. کدام طرز رگبندی به برگ های بیت خاص است؟ تورشکل. کیسلوتای سروبی نیترات با کدام ماده به ریاکسیا داخل می شود؟ گیدراگیو. گازهایی که تاثیر بین مولکولشان به نظر گرفته می شود چی می نامند؟ گازهای ریالی. آفرین. کدام از کلمه های آورده شده اسم می باشد؟ وریانت س گیلکار. کدام انگشتاب سکلت بیرونی بوگونپای ها را حاصل می کند؟ جواب خیتین. کدام متال با کیسلوتای سروبی کلورید به ریاکسیا داخل می شود؟ جواب وریانت آ روح. در روند ایزوبری کدام پارامتر دائمی میماند؟ فشار. آفرین. به جای 3 نقطه صفت موافق را گذارد. دوشنبه شهری زیبا است. دوشنبه شهری زیبا است. استخوان‌های آدم اصلا از کدام بافت تشکیل یافتند؟ کدام متال از محلول سروبی کیسلوتا هیدروژن فشرده می‌برد؟ جواب ده روح. جواب ده روح. بلندتر جواب. در چند گرادوس یخ میتواند به آب تبدیل یابد؟ در 100 گراد. در 100 گرادوس. تیپ علامت صفت ریاکسیای بین ایون‌های نقره و بروم را معین کنید. حاصل شوی تکشین زرد. در شرایط نرمالی حجم به چند برابر است؟ 22 از 14. کدامی از این کلمه های داده شده کلمه تقلیدی می باشد؟ جواب ده خور خور. کدام حجره های خون به آن رنگ سرخ می دهند؟ اریتروسیت ها.
дар ҳарорати хона кадом металл бо бром ба реаксия дохил мешавад? Натрий. дар кадом модда литр ба килограмм баробар аст? дар об. ба феълҳои тасрифнашаванда чиҳо дохил мешаванд? мастар, сифати феълӣ, феъли ҳол. кашалот ба кадом қатори ширхӯрон мансуб аст? китшаклон. барои ба амал овардани табдилоти эсосе SO2 чӣ талаб карда мешавад? оксидкунанда. дар кадом раванд ҳаҷм доимӣ мемонад? дар кадом раванд ҳаҷм доимӣ мемонад? изохорӣ. бале. калимаҳои додашуда чӣ гуна калимаҳоянд? сифати феълӣ. офарин. аввалин маротиба назарияи биохимиявии пайдоиши ҳаётро дар рӯи замин кӣ пешниҳод кардааст? опарин. молекулаи пирол чанд атоми карбон дорад? 4. офарин. газҳое ки таъсири байни молекулаашон ба назар гирифта намешавад чӣ меноманд? идеалӣ. кадоме аз ин калимаҳои додашуда асоси замони гузаштаи феъл мебошад? харид. таркиби ҳавои нафасгирӣ чӣ гуна аст? 21% оксиген, 79% нитроген, 0,3% гази карбонат. ҳангоми барқарор кардани кетонҳо бо гидроген кадом модда ҳосил мешавад? спиртҳои дуюма. газҳои инертӣ чанд атома мебошанд? 1 атома. мастар ба кадом пасванд сохта мешавад? бо ёрии пасванди ан. делфинҳо тумаи худро бо ёрии чӣ кофта меёбанд? бо ёрии ултрасадо. ҳангоми гидролизи сахароза кадом моддаҳо ҳосил мешаванд? глюкоза ва фруктоза. доимии авогадро ба чанд баробар аст? 6.02 зарби 10 дараҷаш плюси 23. ҳолат, замон, маҳаллу макон, сабабу мақсади амалро кадоми сай нутқ меомӯзад? зарф. сохторҳои барг ки ба воситаи онҳо моддаҳои органикӣ ҷорӣ мешаванд чиро ҳосил мекунанд? найчаҳои элакшакл.
آفرین. یک مولکولای کیسلوتای اکسالات چند گروهی فونکسیونالی دارد؟ دو گروهی فونکسیونال. در شرایط نرمالی فشار به چند برابر است؟ 1 ضرب 10 درجهش 5 پاسکال. آفرین. کدام از کلمه های داده شده ظرف طرز عمل می باشد؟ جواب ب. مو به مو. جای در خروموسوم که در آن گن واقع گردیده است چی نامیده می شود؟ جواب لوکوس. هنگامی اکسید کردن اسپیرت های دویمه کدام ماده ها حاصل می شوند؟ جواب کتان ها. واحد ماسه مولری چیست؟ گرم تقسیم مول. کیلوگرم تقسیم مول. کلمه‌های داده شده به کدام میسه نطق منصوبند که وقتی که از بس که پیوندک؟ سروسیمه نشوه بچه جان. کدام بافت حرکت ارگانیسم را تامین کند؟ بافت موشکی. هنگام اکسید کردن الدگید ها کدام ماده ها حاصل می شوند؟ کیسلوتا. کدام ماده حجم دارند اما شکل معین ندارند؟ مایع ها. آفرین. کدام از این پیودک های داده شده از جهت ساخت مرکب می باشند؟ از بس که مولبچه های خرچنگ کدام فونکسیه ها را اجرا می کنند؟ شما و لامیسه. آفرین. هنگامی اکسید کردن اسپیرت های یکمه کدام ماده ها حاصل می شوند؟ الدگید ها. کدام قسمت فیزیک ساخت خاصیت ماده ها و حرکت مولکوله ها را می آموزد؟ فیزیکای مولکولوی. کدام از این کلمه ها پیشایند می باشند؟ باو. آفرین. کدام جزءهای گل اساسی می باشند؟ گردبرگ و تخمدان. برای معاین کردن امینوکیسلات های اروماتی در ترکیب سفیده ها کدام ریاکسیا را استفاده می برند؟ ریاکسیای بیورتی. متاسفانه. 27 گرادوس با چند کلوین می شود؟
300 градус. 300 келвин. кадоме аз ин калимаҳои додашуда шумораи мураккабанд? ҷавоб б 200. дар кадом эра аввалин муҳрадорон пайдо шуданд? эраи палеозой. ҳангоми гидролизи чарбҳо кадом спирт ҳосил мешавад? глитсерин, спирти сеатома. оё ҳангоми тағйирёбии шкалаи келвин ба шкалаи селсий баробар аст? бале. кадоме аз калимаҳои додашуда ҳиссача мебошад? а кошки. офарин. витамини рибофлавин бо кадом ҳарф ишора карда мешавад? бейду. этин бо чӣ ба реаксия дохил мешавад вале этилен дохил намешавад? калий. дар кадом раванд кор иҷро намешавад? ҳангоме ки ҳаҷм баробари 0 бошад. раванди изохорӣ. кадоме аз ин калимаҳои додашуда ҷонишин мебошад? худ. норасоии витамини B12 кадом бемориро ба вуҷуд меорад? анемия. ҳангоми гидролизи этилпропионат бо маҳлули гидроксид натрий кадом модда ҳосил мешавад? пропионати натрий ва этанол. ивазшавии ҳавои хунукро бар ҳавои гарм чӣ меноманд? конвексия. кадоме аз калимаҳои додашуда ҷонишин мебошанд? онҳо бемории осеби пӯст, аллопеция, норасоии кадом витамин мебошад? витамини H биотин. офарин. дар натиҷаи ба ҳамтаъсирии кадом моддаҳо кислотаи ацетатро ҳосил кардан мумкин аст? пропилацетат ва об. офарин. намудҳои нақли гармиро номбар кунед. нақли гармӣ се намуд мешавад: гармигузаронӣ,
конвексия афганишод. آفرین. کدام از کلمه های داده شده مصدر می باشد؟ دیدن. آفرین. نورسایی ویتامین د کدام بیماری را به وجود می آورد؟ رخید بیماری. آفرین. در نتیجه تبدیلات کسلات اتستات با خلور کدام ماده ها حاصل می شوند؟ وریانت سی CH2 خلور COH جمع H خلور. آفرین. در کدام روند انرژی داخلی تغییر نمی یابد؟ روند ایزوبری. ایزوترمی. کدام از این داده شده ها پسوند اسمساز می باشد؟ برند زار استون. نورسایی کدام ویتامین به بینسلی آورده می رساند؟ ویتامین K. کدام ماده به دیمتیلامین به ریاکسیا داخل می شود؟ H2SO4. ترمودینامیکا چند قانون دارد؟ دو قانون. کدام این سه نوت و نمودهای مونده و گذرانده جدا می شود؟ چی؟ ف. آفرین. زیادشوی کدام گرمان باعث بیماری آستیوپاروز و شکنی استخوان‌ها می‌گردد؟ زیادشوی کدام گرمان باعث بیماری آستیوپاروز سوماتوتروپی. متاسفانه. کدام ماده ها گروه فونکسیونالی یخیله دارند؟ انیلین متیلامین. قیمت ای در گچ‌های بصورت با چند برابر است؟ به 6. алоқаманд кунандаи исм ва шумораро чӣ меноманд? нумератив. آفرین. норасогии кадом гармон дар синни кӯдакӣ боиси бемории креатинизм камақлӣ мегардад? тироксин. کدام ماده ایزومر پروپیلامین نمی باشد؟ اتیلامین. گزارش از سخت به گازро چی меноманд؟
کدام نمودی پیوندک ها پیش از خود ویرگول نمیگیرند؟ پیوندک های پیهم. نورساگی کدام گورمون باعث بیماری میکسیدما میگردد؟ تیروکسین. کدام ماده ها با گلوکوز برعکس داخل می شوند؟ جواب به گیدروکسید میسید والنتا و اکسید ارگنتو. نسبت کاری فایده‌ناک را با کاری پوره چی مینامند؟ کوئفیسیانت کاری فایده‌ناک. آفرین. شکل خوشگلی سبدک خاری مورک چگونه است؟ جواب. گلی پاتونی نماینده کدام آیله رستنی ها می باشد؟ زنبقیا. کوتوره به کدام خطر شیرخوران داخل می شود؟ دست بالا. کدام عالم اولین شده اناتومیای گرده وینا و عضو بصیره را آموخته است؟ فالوپی. ранги ғилофаки сабзи нахуд кадом аломатро зоҳир менамояд? доминантӣ. кадом олим одамро ҳамроҳи лемур ва маймун ба қатори приматҳо дохил намудааст? کارلینه. اویله سهلبی‌ها رستنی‌های چند پاله میباشند؟ یک پاله. پرنده از همه خردترین چی نام دارد؟ کالیبری. اکسید کوبالت به شیشه چگونه رنگ را می‌دهد؟ کبود. در کدام خطر ولنوکی الیمنت ها در ماده هیدروژنیشان کم می شود؟ جواب ب.
سوشوی تکشین سفید. در نتیجه ریاکسیای سولفور با HNO3 کنسنترانیده کدام ماده حاصل می شود؟ همه مسئول ریاکسیه را نامبر کنید. H2SO4 CO2 H2O. نادرست، غلط. علامات ریاکسیای صفتی بین ایون‌های نقره و فسفات را نامبر کنید. حاصلشوی تکشین زرد. کدام غیر متال جلوی متالی دارد؟ کربن یعنی گرافیت. برای تبدیل دادن دیگیدروفسفات ناتری به گیدروفسفات ناتری کدام ماده لازم است؟ جواب ده ناتریوش. در ریاکسیا با کدام ماده فنول خاصیت کیسلوتگی ظاهر میکند؟ جواب به گیدروگن برomid. سیچی بوغی ناصر از سیچی بوغی سر همیشه چگونه است؟ کم است. لحظه ای که در آن لحظه فرق میان گاز و مایع واقع نمیماند چی مینامد؟ آرام باشید مردم. جواب معنای کلمه پارسیال چیست؟ علی. مقدار بوغ آبی با گرم ifade یافته 1 متر کوبی هوا را چی مینامند؟ نمناکی مطلق. مایع‌های تر نکننده منیسکشون چگونه می باشد؟ برجسته. قیمت ای در گاز آ3 به چند برابر است؟ به 6. سیکل کارنو از کدام روندها ترکیب یافته است؟ از روندهای ایدیاباتی و ایزوترمی. ایدیاباتی و ایزوترمی. درست. از حساب تومان حاصل شوی قطره های آب به کدام گزارش منسوب است؟ حالت اگریگاتی. کندنساسیا.
натиҷаи умумии холҳо ҳосил шуданд. нилуфар 2 балл, ганҷина 3 балл, ёсуман 4 балл, улуков диловар 6 балл. ҷанбаст ёритаро дар охири маҳфил ҷанбаст мекунем, баъд бо тӯҳфаҳои маркази омӯзиши илмҳои дақиқ сарфароз мекунем ғолибонро. марҳамат ба ҷои худ. میوسیتا و نیرون‌ها یگانه حجیره‌هایی می‌باشند که در دوام حیات قابلیت تقسیم شوی را ندارند، ولی بزرگشوی و وظیفه‌دار شدن آنها محض به خود انسان وابستگی دارد. مثلا برای انکشاف یافتن نیرون‌ها خواندن مهم است، ولی برای بزرگشوی موشک‌ها کشش‌خوری. وقتی که انسان می‌خندد، در این حالت 17 موشک میمیکی روی و موشک‌های بین قبرقوی بدن کشش می‌خورند. البته کشش‌خوری موشک‌ها به سالمی انسان تأثیر نهایت مفید دارند. والدان و حاضرین گرامی قدر، از شما با احترامانه خواهش کرده می شود که دستهای راست خود را به بالا بردارید. احترامانه خواهش کرده همه دستهای راست خود را به بالا بردارید و دستهای راست خود را آهسته‌ک به بالای سر خود گذارید. سر خود را مالش دهید و به خود بگوید آفرین آفرین بارک الله. صحنه حجمی در اجرای خوانندگان پیشنهاد کرده می شود، پذیرا باشید. Физика – это самый интересный и легкий предмет, но не все знают его с первого раза. Встречаем экзамен по физике. Следующий. Здравствуйте, коллеги. Пока еще не коллеги. Коллеги, значит не коллеги. Вообще кто? Скороход. Ну что, Скороход? Вы уже 5-й год хотите сдать экзамен. Чем вы сегодня нас удивите? Песни? Физики иранские очень быстро учатся, а пока страна Израиль будут долго мучаться. Хватит, Скороход, что вы делаете? Тяните билет. Сила, ток. А у вас там неправильно написано. Не только, а только. Там все правильно написано. Сила тока это... Сила тока это... сила тока это измеряет... Измеряет? Хватит, Скороход, что вы делаете? Так, вопрос вам. Какая сила в жидкости действует против силы тяжести? Сила-то наша от соседа Ахмеда. Какой еще Ахмед? Когда Архимед родился, мама хотела звать Архимеда, а папа Ахмеда. Но в каждом доме мама сильнее, поэтому Хватит, Скороход! Хватит, хватит! Так, вы выучили основной закон Эйнштейна. Так, напишите мне формулу. Напиши. Энергия, буква Е, пишите Е. Большое Е. Так, господи, заглавное Е. Пишите Е, пишите равно, пишите. Да зачем вы пропастью пишете? Да уберите. Как обозначается равно? Две параллельные прямые. Да не вертикальные, горизонтальные, вот. Масса. Да, господи, маленькая М. Да что вы делаете, Скороход? Так, давайте так. Напишите П маленькую. Вот, соединенный с ним еще П. Получилась у вас масса, Скороход. Умножено на С. Да не русская, латинская. Русская С. Без Е просто, С просто. Уберите Е. Квадратик. С квадратик, С. Да что вы делаете, Скороход? Двоечка в углу. Мимо. Не в этом углу. Давай-ка подумаем, у нас еще много вариантов. И снова мимо, ты самый непроходимый тупица, Скороход. Закрой глаза, представь уют, представь то место,
где всегда поймут, где нету зла и нет печали, где по тебе всегда скучают, ты скажешь, нет такого места. Нет, есть родительское сердце. Итак, на нашей сцене с рассказом про родителей выступает ученица русской группы Сафарова Фатима. Встречайте ее! На земле Отец, на небе Бог. Мы ищем рай, а рай у материнских ног. Кто-то говорит, родители не выбирают, а кто... سپاسنامه سلام علیکم مهمانان گرامی اولو همه شمایان رو خیر و مقدم میگوییم با تشریف آوردگیتون با همین مؤسسه تعلیمی خب همه شمایان رو رحمت میگوییم برای در این ساعت این یک پدیده نیک چنین محفل های علمی و ادبی گذراندن در مؤسسه تعلیمی علال خصوص ما برای سپاسی به پایان خود را یک خرسندی احساسات خود را ما همینقدر چیز میکنیم که تا امو درجه ای که در این ساعت در همین ساعت گذراندن چنین چاره‌بینی های علمی و ادبی راستی گپ ما اینقدر باوری نداشتم که تا این ساعت میگذرد همین چاره‌بینی همه اشتراکچیان رحمت میگم علال خصوص استادان مرکزی آموزشی علم های دقیق را رحمت برای تشریف شما ما هم خرسندم که ما هم یک سهم ناچیزی خود را در همین اشتراک یعنی در همین گزارش همین چاره‌بینی گذاشتم رحمتی کلان شما ده سلامت باش دوستان این لحظه هاست با سپاسنامه قدردانی کرده می شود اشتراکچیان محفل امروزه. سپاسنامه داده شد به خواننده مرکز آموزشی علم‌های دقیق میرزایف لطف‌الله برای اشتراک فعالانه در محفل بخشیده به 20 ساله رشد فن‌های طبیعت شناسی دقیق و ریاضی. سپاسنامه داده شد به خواننده مرکز آموزشی علم‌های دقیق بلالزاده گنجینه برای اشتراک فعالانه. سپاسنامه داده شد به خواننده مرکز آموزشی علم‌های دقیق فرزانه مردانعلی برای اشتراک فعالانه. سپاسنامه داده شد به خواننده مرکز آموزشی علم‌های دقیق مقصود مسعود برای اشتراک فعالانه. سپاسنامه داده شد به خواننده مرکز آموزشی علم‌های دقیق شرافت الله و منیسه برای اشتراک فعالانه و دستگیری همه جانبه ما. سپاسنامه داده شد به خواننده مرکز آموزشی علم‌های دقیق علی شیرزاده سلیمان برای اشتراک فعالانه. سپاسنامه داده شد به استادی مرکزی آموزشی علم‌های دقیق نظریمت‌زاده محمد برای اشتراک فعالانه.
سپاسنامه داده شد به خواننده مرکز آموزشی علم‌های دقیق کریمووا آمینه برای اشتراک فعالانه. سپاسنامه داده شد به خواننده مرکز آموزشی علم‌های دقیق سفرزاده سعید برای اشتراک فعالانه. سپاسنامه داده شد به خواننده مرکز آموزشی علم‌های دقیق راوی برنامه امروزه اکبرов انورجان. سپاسنامه داده شد به خواننده مرکز آموزشی علم‌های دقیق حاتمova زیبونیسا. سپاسنامه داده شد به خواننده مرکز آموزشی علم‌های دقیق سفرova فاطمه برای اشتراک نهایت فعالانه. سپاسنامه داده شد به خواننده مرکز آموزشی علم‌های دقیق حلیمov سعدی برای تقلیدهای بهترین. سپاسنامه داده شد به خواننده مرکز آموزشی علم‌های دقیق محمدیارova فرنگیز. سپاسنامه داده شد به خواننده مرکز آموزشی علم‌های دقیق راوی برنامه امروزه یاسمینه انوری. سپاسنامه داده شد به خواننده مرکز آموزشی علم‌های دقیق راوی برنامه امروزه سفرova شکرانه. این لحظه ها با قدردانی کرده می شود از طرف ماموریت مرکز آموزشی علم‌های دقیق به خوانندگان فعالی که در المپیاد جایهای افتخاری و جایهای یکم و دوم را صاحب گشتند. افتخارنامه مکافاتانیده می شود به خواننده مرکز آموزشی علم‌های دقیق خیرالدین زاده هلاله برای اشتراک فعالانه در المپیاد بخشیده به 20 ساله رشد فن‌های طبیعت شناسی دقیق و ریاضی. جای افتخاری داده می شود به خواننده مرکز آموزشی علم‌های دقیق عبدالخلیلova منیژه برای اشتراک فعالانه. جای افتخاری داده می شود به خواننده مرکز آموزشی علم‌های دقیق تبارova نیسا. مرحمت. اینچنین جای افتخاری داده می شود به خواننده مرکز آموزشی علم‌های دقیق نظرova شهنازه برای اشتراک فعالانه در المپیاد. اینچنین جای افتخاری داده می شود به خواننده مرکز آموزشی علم‌های دقیق عبداللهیف جهانگیر برای اشتراک فعالانه در المپیاد نوبتی. اینچنین باز هم جای افتخاری داده می شود به خواننده مرکز آموزشی علم‌های دقیق رجب علی زاده سمیه برای اشتراک فعالانه در المپیاد مرکز آموزشی علم‌های دقیق. اینچنین جای افتخاری داده می شود به خواننده مرکز آموزشی علم‌های دقیق نجمیدینov امریدین برای اشتراک فعالانه. جای افتخاری داده می شود به ذکریایوا نیلوفر برای اشتراک فعالانه در المپیاد. این لحظه غالیبانی دوری آخری المپیادی مرکز آموزشی علم‌های دقیق با قدردانی‌های مرکز آموزشی علم‌های دقیق سرفراز کرده می شود. افتخارنامه مکافاتانیده می شود به خواننده مرکز آموزشی علم‌های دقیق بلالزاده گنجینه برای اشغال کرده جای سیوم
در المپیاد بخشیده به 20 ساله رشد فنهای طبیعت شناسی دقیق و ریاضی. مکافاتانیده می شود به خواننده مرکز آموزشی علم‌های دقیق بابایو یاسومن برای اشغال کردن جای دوم در المپیاد بخشیده به رشد فنهای طبیعت شناسی. یک تلویزیون از نام مأموریت مرکز آموزشی علم‌های دقیق سرفراز کرده می شود. مکافاتانیده می شود به یکی از خوانندگان فعال مرکز آموزشی علم‌های دقیق اولوکوف دیلاور برای اشغال جای یکم در المپیادای مرکز آموزشی علم‌های دقیق با یک کامپیوتر که دائما همین خیلی فعال باشد سرفراز گردانده می شود از نام مأموریت مرکز آموزشی علم‌های دقیق. بهت میندار هستیم برای دستگیری کردن و آمدنتان به این محفل ما. سراول قدم هر یک شما رو به این محفل خیر مقدم گفته همه شمایان رو به عید بهار و عید عالم افروز نوروز تبریک و تهنیت گفته برایتان آسمان صاف و بی‌غبار از خداوند متعال تمنا دارم. باری دیگر خانه آباد و سربلند باشید. با امید خانه آبادی شما محفل امروزه مرکز آموزشی علم‌های دقیق در همینجا به انجام میرسد. باقی خانه آباد و خوش و خرسند و خاطرمان بمانید.